السلام عليك يا واحد نبي السلام عليك يا جليل القرب صلوات على نبي وسلام وهو خير الأنام بدر تمام السلام عليك يا ذا المعجزات السلام عليك يا هادي الهداة صلوات على النبي وسلام وهو خير الأنام بدر تمامي ভিডিওটা দেখুন যদি ভিডিওটা ভালো লাগে অবশ্যই লাইক কমেন্ট করে জানাবেন এবং বন্ধুদের কাছে